شلون جنس ساخن يطلعون بخل كبري دیوار محلی جویبار ببر 60 تومن دیوار محلی جویبار ببر 60 تومن دیوار محلی جویبار ببر 60 تومن مکمل دیوار محلی جویبار ببر 60 تومن دیوار محلی جویبار دیوار محلی جویبار ببر 60 تومن دیوار محلی جویبار ببر 60 تومن یک بشه سرم اما یه توانه به اضافه شده زمانی حراجی باجی یک باجی یک باید رسید بگیریم بریم جلو نوبت بهتون رسید اگه سیستم ها قد نشد سیم سواره پوست نارنج ببر مربای پوست نارنج اصلا خیلی خوب خیلی
اتفاق بیفته ها. هر کی میزدی